الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الكريم. مارو مٽ منير جا سڀئي مون سردار، حشر ويل حساب ۾ جڏهن محب ٿيندا مهندار، اتلو ين وارا لک هزار، پر مارو منجهن هڪڙو. حمد ۽ صلات کان بعد قابل تڪريم ذي وقار علماء ڪرام و حفاظ ڪرام، معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو. الحمدلله اسان جي آيل مهمان برادرم محترم جناب سائين حافظ مفتي شاهنواز مد ظله العالي اوهان کي سٺو واعظ ٻڌايو، سائينء جي تعريف ڪئي. الله سائين سندس علم حلم ۾ برڪت رحمت فرمائي. آمين. ۽ سائين مفتي صاحب جن اڄوڪي جلسي جو اوهان کي تعارف به ڪرايو. مون به اوهان جي خدمت ۾ قرآن جي مشهور آيت ڪريمه تلاوت ڪئي آ. انهي جو ترجمو، تفسير، تفصيل اوهان جي خدمت ۾ عرض ڪندس. پر جيتريون مون کي فرمائشون ڪيون ويون، ان حساب سان مغرب به ٿي سگهي. پوء جيترو رب هلايو اوهان جي خدمت ۾ عرض ڪندس. اوهان سان گڏ اسان جي خاص طور جن دوستن هي پروگرام ڪيو آ الله سائين سڀني جي حاضري مديني جي سائين جي بارگاھ ۾ قبول منظور. اوهان سڄي جماعت کي عرض آ ته مديني جي سائين فرمايو زينو مجالسڪم بالصلاه مومنو مسلمانو جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلوات سان سينگاري وڃو. سبحان الله. ارادو ڪيو اٿم ته سائينء جو اڳ ۾ ميلاد بيان ڪيون. سائين حافظ ارباب جو به حڪم آ. ميلاد ان کان پوء. جيڪو رب چورايو اوهان جي خدمت ۾ عرض ڪندس. صلي الله. رسول الله وسلم عليك يا حبيب الله صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. قد جاءڪم من الله نور. الله پاڪ فرمايو، بيشڪ آيو توهان وٽ توهان جي رب پاران شان وارو عظمت وارو نور ۽ روشن ڪتاب. ڪتاب کان مراد ته ننڍڙا ٻار به سمجهي ويندا آهن ته قرآن شريف آ. پر نور واري معاملي ۾ اختلاف آ. سنت جماعت جا جيڪي به عالم ولي آهن. انهن سڀني جو متفقه فيصلو آ ته ان آيت ۾ نور کان مراد اسان ۽ توهان جو مٺڙو محبوب صلّي اللّٰه عليه وسلّم آهي. سبحان الله سبحان الله. هتي هڪڙي ڳالهه ذهن نشين ڪجو، اسان جو رب ازلي به آ ابدي به آ، ان جي معنيٰ هميشه کان آهي. پوء جيئن الله جي ذات اڪيلي ۽ هميشه کان آهي، ايئن الله سائينء جون جيڪي به صفتون آهن، اهي به ازل کان آهن. رحيم آ ته به شروع کان، رازق آ شروع کان، شفا ڏيڻ وارو شروع کان، مارڻ جيارڻ جون صفتون شروع کان آهن. پر اڪيلو رب هيو، رحم ڪري ته ڪنهن تي ڪري، شفا ڏي ته ڪنهن کي ڏي، کارائي ته ڪنهن کي کارائي، هيو ڪير به ڪونه. پوء الله سائين ارادو فرمايو ته مان پنهنجي مخلوق پيدا ڪيان. ڪنهن تي رحم ڪيان، ڪنهن بيمار کي شفا ڏيان، ڪنهن کي کارايان پياريان، اهو ارادو ڪري الله پنهنجي مخلوق کي پيدا فرمايو، انهي مخلوق ۾ سڀ کان اڳ ۾ اڳ ۾ الله تعالي جي ذات بابرڪات پنهنجي حبيب جو نور پيدا فرمايو. پوء محبوب جي نور مان الله پاڪ اڳ ۾ اڳ ۾ 18,000 جهان پيدا فرمايا. پر ٻه وڏا جهان قائم اهي محبوب جي نور مان رب پيدا فرمايا. اڳ ۾ محبوب جو نور پوء سائينء جي نور مان ٻئي جهان خلقيا. اردو جو عاشق ٿو فرمائي ته يي چاند ستاري. اور سورج سب تيري ضيا سي روشن هين. يي چاند ستاري اور سورج تيري ضيا سي روشن هين. هر ذري ذري مين هين. جلوه تيرا سبحان الله سبحان الله. توهان به چئو سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. الله تعالي جي ذات بابرڪات ٻئي جهان محبوب جي نور مان پيدا فرمايا. پوء الله پاڪ فرمايو، منهنجا محبوب! اوهان مون وٽ ترسي پئو. ڪروڙين سال الله پنهنجي بارگاهه ۾ ترسايو، جيستائين ٻيا نبي دنيا ۾ ڪم ڪندا رهيا، الله جي توحيد بيان ڪندا رهيا، محبوب جي رسالت بيان ڪندا رهيا. ڪروڙين سال الله پاڪ پنهنجي محبوب جي نور کي پاڻ وٽ رهايو. اڳ ۾ اسان جي مولوي صاحب تقرير پئي ڪئي، جبرئيل جي عمر وارو به بيان فرمائي. اتي به هيء دليل آهي. ته جڏهن جبرئيل امين کي الله پيدا ڪيو، پوء جڏهن محبوب جي بارگاهه ۾ آيو ته الله پاڪ جي حبيب پڇيو، جبرئيل تنهنجي عمر گهڻي آ؟ جبرئيل عرض ڪيو، سائين منهنجي عمر تمام گهڻي آ. سائين فرمايو، پوء اندازو؟ چي اندازو ڪونهي، وڏي عمر آ. سائين فرمايو، ڪو اهڃاڻ ڪو ڪجهه؟ چي نه. هڪڙي ڳالهه مون کي ياد آ، جيئن پاڻ وٽ اڳ ۾ تاريخ پيدائش ڪونه لکندا ها، هاڻي اڃا ڪجهه شعور آيو آهي. پوء جيڪڏهن سائين حافظ ارباب ويو شناختي ڪارڊ بنائڻ، اهي پڇندا عمر گهڻي آ؟ ادا عمر ته مون کي ياد ڪانهي، ٻاراڻي ۾ لکندا ڪونه ها. پوء اهي وري آفيسر پڇندا ته توکي واڻين واري ڀاڄي ياد آ؟ پاڪستان هندستان جدا ٿيو اهو ياد آ؟ فلاني ٻوڏ ياد آ؟ هائوس ياد آ؟ ڪيترو هي اٽڪل اندازو؟ هي هيترو هيترو هوندو هو. بابا ها تنهنجي ها پوء ڀلا 1970 ۾ پيدا ٿيو. ان حساب سان ته محبوبن فرمايو ته توهان پنهنجي ڪا نشاني ٻڌايو. اندازو مان پاڻي ٿو لڳايان. جبرئيل امين عرض ڪيو، منهنجا محبوب! جڏهن الله پاڪ مون کي خلقيو، مان اکيون کوليون، الله جي دربار ۾ نهاريم ته هڪڙو نور نظر آيو، جيڪو 70,000 سال چمڪيو ٿي، 70,000 سال غائب ٿي پئي ويو. مون ان کي ظاهر ۽ پوشيده ٿيندي، غائب ٿيندي، 72,000 مرتبا ڏٺو. 70,000 سال بيٺو هو، 70,000 سال غائب. پر مان انهي ستاري کي 72,000 مرتبا ڏٺو آ. هاڻي توهان ئي اندازو لڳايو ته منهنجي عمر گهڻي هوندي. آمنه جي لال فرمايو، جبرئيل! هڪڙي ڳالهه جو جواب ڏي ته اهو ستارو اڄ توکي ڏيکاريون ته سڃاڻندين؟ جي سڻان 72,000 مرتبا جنهن جو ديدار ٿيو آ، ڪيئن نه سڃاڻندس؟ آمنه جي لال پنهنجي پيشانيء تان پٽڪو مبارڪ ٿورو مٿي سرڪايو ته سائينء جي پيشانيء ۾ اهو تارو پئي چمڪيو. عرض ڪئي مون کي رب ذوالجلال جو قسم منهنجا محبوب اهو ئي ستارو هيو. مديني جي سائين فرمايو، پوء مون کي به الله جي عزت جو قسم اهو آسماني تارو ڪونه هو، مان محمد جو نور هيو. هاڻي جبرئيل تون به اندازو لڳاء ته منهنجي عمر گهڻي هوندي. پوء الله پاڪ پنهنجي محبوب جي نور کي دنيا ۾ موڪليو. پاڪ پشتن منجهان، پاڪ رهنمن منجهان ٿيندو ٿيندو جڏهن سائين عبدالمطلب جي پيشانيء ۾ آيو. سائين عبدالمطلب جي پيشاني ۾ آيو. جنهن رات منهنجي محبوب جو نور مبارڪ آيو. رات جو سائين ستو پيو هو. خواب ٿو ڏسي خواب ته منهنجي گهر ۾ وڻ موري آيو آ. وڻ وڌي وڃي آسمان سان پهتو آ. سائين سائين ويو. صلي الله عليڪ يا. يا رسول الله. سلم عليڪ يا حبيب الله. سائين خواب ڏٺو ته منهنجي گهر جي اڱڻ ۾ وڻ موريو آ، وڻ وڌي وڃي وڃي آسمان سان لڳو آ، ان ۾ چار ٽاريون وڏيون، ٻيون ننڍيون سنڍيون ۽ پن نڪري آيا آهن، گل نڪري آيا آهن، وڻ جي ڇانو سڄي جهان تي ڦهلي پئي آ. پوء مان ان وڻ کي ويجهو وڃان ته ڏسان، وڻ مون کان پري هٽي ٿو وڃي. وري ڏسان ٿو هڪڙي جماعت آ، وڻ سان پيار ٿي ڪري، وڻ سان محبت ٿي ڪري. ۽ ڏسان هڪڙي جماعت اهڙي آ، جنهن جي هٿن ۾ تير، تلوارون، نيزا، ڀالا وغيره آهن. اهي ان وڻ کي وٺڻ جي لاء آيا آهن، ختم ڪرڻ جي لاء آيا آهن، پر هڪڙو اهڙو عربي جوان آ، جنهن جي هٿ ۾ تلوار آ، ان انهن ماڻهن کي ملي ڀڄائي پٽ ڪري ڇڏيو. صبح ٿي، مون پنهنجي پٽن کي گهرايو. ته رات مان خواب ڏٺو آ عجيب منهنجي گهر ۾ وڻ موريو آ پنا ٽاريون ڪري آسمان سان وڃي چوٽي لڳي آ ان جي ڇانو ۾ ٻئي جهان سڄو جهان ويٺو آ. سبحان الله. انهي جو تعبير ڪرڻو آ. آء پو مڪي ۾. پٽ چوڻ لڳا، بابا مڪي ۾ ته انهي خواب جي تعبير ڪرڻ وارو ڪونهي. پر جي توهان جو خواب ضروري آ ته يمن ۾ هڪڙي مائي رهي ٿي يمن ۾، اهي ته اها مائي خوابن جا تعبير ڀلا ڪندي آ، امير غريب فقير بادشاهه ان مائي وٽ ايندا آهن پنهنجي خوابن جي تعبير ڪرائيندا آهن. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، سرڪار جي آمد، محبوب جي آمد، دلدار جي آمد. پيارا مسلمان ڀائرو! پٽن عرض ڪيو، بابا! يمن ۾ هڪڙي مائي آ، اها خوابن جا تعبير ڪندي آ. سائين فرمايو، خواب ضروري آ، اٺ سنبرايو، هلو يمن. جنهن وقت ۾ يمن ۾ آيا ته سائين عبدالمطلب سائينء جو ڏاڏو، جنهن کي رب ڪريم پنهنجي حبيب جو نور عطا فرمايو هو، سائينء جي پيشاني ۾ نور چمڪي پيو. پاڻ جتان جتان وڃن پيا. وڻ جهڪن پيا، پٿر ميڻ پيا ٿين ۽ ماڻهو استقبال پيا ڪن، پر جڏهن يمن واري شهر ۾ لٿا، يمني ٻاهر نڪري آيا، واهه جو قداور جوان آيو آ، واهه جو نوراني چهري وارو آيو آ، واپارين کي واپار وسري ويا، تور ڪرڻ وارن کي تورون وسري ويون، خريدارن کي خريداري وسري وئي، جڏهن حضرت عبدالمطلب جي چهري کي ڏٺائون. کڻي نيڻ خمار مان جا ناز ڪيائون نظر، سورج شاخون جهڪيون، تون ماڻو قمر، تارا ڪچو تائب ٿيا، منهنجو ديکيندي دلبر، پوء جهڪو ڇو نه جوهر، منهنجي جانب جي ته جمال سين. سبحان الله سبحان الله. سائين پڇا ڪئي ته اها مائي ڪٿي ملندي؟ تو چيو مائي جو سامهون آستانو آ، توهان کي وٺي ٿا هلون، توهان تعبير ڪرايو. ٻه لينيون، هڪڙي پاسي مايون، ٻئي پاسي مرد هئا. ٻنهي پاسن کان ان مائيء جا ملازم ويٺا ها. چيڪ ڪري هي پنهنجو ڪرونا جو. اهڙي نموني سان لين ۾ لينيون لڳيون پيون. اهي جيڪي ملازم به ويٺا ها، اهي چيڪ ڪري فيس جمع ڪرائي پوء انهن کي وري سرٽيفڪيٽ پئي ڏنائون ته هاڻي وڃي مائيء کي ڏيکاريو. اتي وڃي خواب بيان ڪيو. سائين عبدالمطلب مديني جي سائينء جو ڏاڏو به لين ۾ بيٺو هو. لين کٽندي کٽندي جڏهن حضرت عبدالمطلب جو وارو آيو، اهو ملازم اٿي بيٺو. سائين عبدالمطلب کان پڇيائين، سائين ڪير جوان آهين؟ ڪهڙي علائقي کان آيو آهين؟ نالو ڇا اٿئي؟ قوم ڪهڙي آ؟ سائين فرمايو، عبدالمطلب منهنجو نالو آ، قريشي قبيلي کان منهنجو تعلق آ ۽ مان قريشي قبيلي جو سردار آهيان. ملازم نوڪر چيو، سائين ڳالهه ٻڌو، توهان جي چهري ۾ نور جي لائٽ لڳي پئي آ، حيا، شرم، ادب سان ڀريو پيو آهين. هيء جيڪا اسان جي مائي آ، ان جا ڪجهه طريقا قانون آهن ڏکيا، جي پاس پون ته ٺيڪ آ، نه ته ٻيو ڪو رستو اختيار ڪيو. سائين عبدالمطلب فرمايو، ڪهڙا مائيء جا قانون آهن؟ اهو ملازم، اهو نوڪر چوڻ لڳو، سائين مائي جو آرڊر آ، جڏهن به ڪو خواب پڇڻ وارو دروازي کان اندر داخل ٿئي ته هيٺ جهڪي اچي جهڪندو جهڪندو مون سان اچي هٿ ملائي، منهنجي هٿ تي بوسو چمي ڏي، ان کان بعد هٽي پوئتي بيهي رهي، جڏهن مان آرڊر ڪندس، پوء تعبير ٻڌائي. وچ ۾ ڳالهائي به نه. پوء سائين توهان قريشي قبيلو معزز قبيلي جا امير آهيو، توهان جهڪندو؟ سائين فرمايو نه مان جهڪندس. ڀلا مائي جي هٿ تي بوسو نه، اهو ڪم به مون کان ڪونه ٿيندو. باقي انهي جي بدلي اگر ٻه ٽي پئسا فيس ۾ وڌائي ٿي ته مان وڌائي ٿو ڏيان. ملازم چوڻ لڳو ته مان پهرين مائيء کان پڇان. ملازم اندر ويو آ، مائيء کان پڇي ٿو، مائي صاحبه! پنهنجي تڏي تي اڄ هڪ عربي جوان آيو آ، جنهن جي پيشانيء ۾ عجيب و غريب نور پيو چمڪي. خواب ڏٺو اٿئي، پر اهو تنهنجي اڳيان جهڪندو ڪونه، هٿ ڪونه ملائيندو، صرف سلام ڪندو. باقي ٻيا شرط سڀ مجبور منظور. مائي چيو ڳالهه ٻڌو، پري کان آيو آ، قريشي قبيلي جو سردار آ، چيو تنهنجي لاء ڪو شرط شروط ڪونهي، اوهان ائين ئي هليا اچو. جنهن وقت ۾ سائين عبدالمطلب رضي الله تعالٰي عنه. مائيء جي ڪمري ۾ داخل ٿيو ته مائي يڪدم پنهنجي پنهنجي ڪرسيء تان پنهنجي تخت سان لهي اچي هيٺ بيٺي. پاڻ هيٺ بيٺي. چوڻ لڳي، عبدالمطلب! تخت تي توهان ويهو ته مان بيهي توهان جو خواب ٻڌان. سائين فرمايو، مائي تنهنجو آستانو آ، تنهنجو تڏو آ، اسان دعاڳي آهيون، پر. صلي الله. عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. مائي صاحبه تنهنجو تخت آ تون ويهه مان هيٺ بيهان ٿو. مائي چوڻ لڳي عبدالمطلب جيستائين خواب جو تعبير ڪونه ٿيندو جيستائين تخت تي نه ويٺو آهين. سائين تخت تي ويٺا، مائي هيٺ بيٺي. هاڻي ٻڌاء خواب. سائين عبدالمطلب فرمايو، مان خواب ڏٺو آ، منهنجي گهر جي اڱڻ ۾ وڻ موريو آ، وڻ وڌي وڌي وڃي آسمان سان چوٽي ڪئي، ان ۾ ٽاريون نڪتيون، ان ۾ گل آيا، پن آيا، هڪڙي جماعت ڏسان ٿو، اها پيار ٿي ڪري وڻ سان، ٻي پارٽي جيڪا آهي، اها وري وڻ کي وڍڻ جي چڪر ۾ آ، وڻ کي ختم ڪرڻ جي چڪر ۾ آ، پر ڏسان ٿو هڪڙو عربي جوان آ، حسين ان جو چهرو آ، اهو تلوار جي زور تي ان مسلم مذهب کي بچائي ٿو، وڻ کي بچائي ٿو. مان وڻ کي ويجهو وڃان، وڻ وري پوئتي هٽي. مان اڃا ويجهو وڃان، وڻ اڃا پوئتي هٽي. اهو منهنجو خواب آ. مائي چيو، عبدالمطلب واهه جو خواب ڏٺو اٿئي. واهه جو تنهنجو خواب آ. اهو خواب، ان خواب ۾ جيڪو وڻ تو ڏٺو آ. سو قيام شهر جو وڻ ڪونهي، بلڪه هي دين اسلام جو وڻ آ، هي دين آ، سچو دين. سائين امام احمد بن حنبل جڏهن وصال ڪري ويو ته خواب ۾ ڪنهن بزرگ ڏٺس. پڇيائين ته سائين قبر جو حال احوال ٻڌاء. چي ابا ڳالهه گهڻي هئي پر رب اسان تي ٿورا ڪيا جو محبوب به بي مثال ڏنائين ته دين به بي مثال ڏنائين. انهي جي صدقي الحمدلله اسان اڪري وڃي پار ٿيا آهيون. پيارا مسلمان ڀائرو! دين هي دين جو وڻ آ. سائين عبدالمطلب رضي الله تعالٰي عنه ٻڌي پيو، مائي هاڻي تعبير شروع ڪئي آ، ان وڻ کان مراد آمنه جو لال آ ۽ توهان ڏٺو ان ۾ ٽاريون گل ڦل، ان ۾ ڪي الله جا ولي وڏي درجي وارا، ڪي درمياني درجي وارا. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، علماء اهل سنت. اهي جيڪي وڻ ۾ گل ڦل آهن اهي مؤمن مسلمان هوندا جيڪي انهي دين کي بچائيندا انهن جي دين جي مدد ڪندا. دين تي عمل ڪندا اهي آهن اها جماعت جيڪي وڻ کي پيار پيا ڪن اهي اسلام جا شهيد هوندا دين تان قرباني ڏيڻ وارا هوندا اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪن سو سرن کان اڳرو سندو دوستان دم هي هڏو ۽ چم گهوريو جان محمد تان. اهي اهي جوان هوندا جيڪي چوندا ته تعالي الله يي شيوا نهين هي باوفائون ڪا پيا هي هم ني دود غيرت مند مائون ڪا. نبي ڪا حڪم هو تو هم ڦاند جائين سمندر ۾، دنيا ڪو محو ڪر ڊالين نعره الله اڪبر ۾. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. پيارا مسلمان ڀائرو! ۽ پاڻ مائي ٿي چوي، جيڪي ان وڻ کي وڍڻ جي لاء آيا، اهي منافق ڪافر ابو جهل وارا هوندا، هزارها ڪوشش ڪندا، پر تنهنجي پشت منجهان آخر الزمان نبي اچي رهيو آ، جنهن جو آسمانن ۾ نالو احمد هوندو، زمين تي نالو محمد هوندو، اهو جوان هن دين کي بچائي وٺندو. تون ان وڻ کي ويجهو وڃين ٿو، وڻ ڀڄي ٿو. اصل ۾ توهان کي اهو دين ڏسڻ نصيب ڪونه ٿيندو. توهان ان دين اچڻ کان اڳ ۾ الله کي پيارا ٿي ويندؤ. مائي خواب ٻڌائي بيهوش ٿي زمين تي ڪري پئي. هٿ ڪرڻ لڳي. ان جون نوڪرياڻيون، نوڪر آيا. ڪن مائيء جي پيرن جون تريون مليون. ڪن منهنجا پيارا مٿي ۾ تيل لڳايو، زورڙا پيا ڏين. جڏهن مائي هوش ۾ آئي. الله جي پياري محبوب صلّي اللّٰه عليه وسلّم جي ڏاڏي. حضرت عبدالمطلب مائيء کان پڇيو، مائي، توکي جن جو چڪر ته ڪونه ٿيندو آهي؟ مرگي ته ڪانهي؟ بلڊ پريشر هيٺ مٿي يا اسان جي ادا ذڪر الله واري شگر، بلڊ پريشر؟ چي نه، ڪا بيماري ڪانهي. چي پوء هي ڪيفيت ڪيئن ٿي؟ چوڻ لڳي، سائين عبدالمطلب! مان توکي خواب ٻڌائي پورو ڪيو، جيڪي جنهن جوان جو نور تنهنجي پيشانيء ۾ آ، سو سامهون اچي تخت تي بيٺو. مون کي چيائين، مائي شاباس اٿئي، واه واه، واه جو تعبير تو خواب جو ڪيو آهي. سبحان الله سبحان الله. پوء ان جانب جلوي واري جي ديدار جي چهري تي نظر پئي، منهنجو هوش اڏاڻي ويو، مان بيهوش ٿي ويس، ان محبوب کي ڏسي هڪ مان ڇمول تنهنجي اکڙين جو وڏا مرد مٿو روجهئي ماري هر چوڪ تي روئندي رڙندي ڏٺم سيدانا بدلي روجهئي ماري. چوڪ تي روئندي رڙندي ڏٺم دانا بدلي روجهئي ماري. ان محبوب کي مون ڏٺو، ڇا ته سائينء جو چهرو مبارڪ. وسرن ئي ڪونه ٿا. لائي ته ويا منهن کي لوري، لائي ته ويا منهن کي لوري. گهوري منهنجي جندڙي جتن تان. لائي ته ويا منهن کي لوري گهوري منهنجي جندڙي جتن سان. هاء سٽڙي هيس الا سيج تي سائين سيج تي او نٽڙي وٺي ويم زوري گهوري منهنجي جندڙي جتن تان. ڪول نيا او پاڻ سين الا ڪول نيا او پاڻ سين ڇپر ڇڏي ويا ڇوري گهوري منهنجي جندڙي جتن تان. سبحان الله سرڪار جي آمد محبوب جي آمد دلدار جي آمد مڪي ۽ مدني جي آمد مزمل جي آمد مدثر جي آمد. اديون شاهه لطيف چيلا ڀٽ جو گهوٽ لطيف چئي ميان او هينئڙي لاء ويم هوري هينئڙي لاء ويم هوري گهوري منهنجي جندڙي جتن تان. چوڻ لڳي سائين واهه جو تنهنجو خواب. جڏهن سائينء جو نور حضرت عبدالله جي پيشاني مبارڪ ۾ آيو. سهڻو جوان اڳي هو، پر جڏهن کان نور آيو. حضرت آمنه رضي الله تعالٰي عنها. اما سان ڳالهه ٻولهه ٿيل هئي، اڃا نڪاح ڪونه ٿيو. 15 ڏينهن شاديء ۾ دير هئي. ته سائين عبدالله هڪڙي گهٽيء مان گذريو، مائي هڪڙي ڏٺي، سائين کي سڏ ڪيائين، نهاري، چي عبدالله سائين شادي ڪندين مون سان؟ هئي به حسين. سائين فرمايو ته مان پنهنجي والدين سان مشورو ڪندس، پوء توکي جواب ڏيندس. مٿان آئي جمعي جي رات سائين عبدالمطلب شادي ڪرائي ڇڏي سائين عبدالله جي. سائين عبدالله پنهنجي والدين سان ڳالهه ڪئي ته هڪڙي مائي کي آسري ۾ رکيم ته مائٽن کان پڇي پوء شادي ڪندس. سائين عبدالمطلب چيو ته عرب ۾ به شاديون ڪرڻ جو ڪو مسئلو ڪونهي، تنهنجي دل چاهي ٿي ته تون ڪر، نه ته جواب ڏئي ها آسري ۾ نه. حضرت عبدالله. رضي الله تعالٰي عنه پنٿري ڏينهن کان پوء جواب ڏيڻ آيا، مائيء جو دروازو ٺڪايون ته مائي در نه کوليو. سائين جو آئون آيو آهيان توکي جواب ڏيڻ. مائي جو ٻاهر نڪتي سائين کي هيٺ نهاري پائن ۾ پيشانيء ۾ نهاري نهاري چي آئون توسان شادي ڪونه ڪندس. ته تو پاڻ چيو. چوڻ لڳي عبدالله مان تو تي عاشق فدا ڪانه هئس. وو جس ڪي نور سي تيري چمڪتي ٿي پيشاني. اسي ڪي ٿي مين طالب اور اس ڪي ٿي مين ديواني مگر مين رهه گئي محروم قسمت ميري ڦوٽي هي سنا هي وو تجھ سي نعمت آمنه ني لوٽي هي. مون پئي چيو ته نور محمد جي اما مان بنجان پر آمنه اما جي ڀاڳ تان قربان اها امانت اوڏانهن منتقل ٿي وئي. پيارا مسلمان ڀائرو! هاڻي اما ٿي فرمائي ته جمعي جي رات، جمعي جي رات محبوبن جو نور مبارڪ منهنجي بطن ۾ آيو. ڪن ڇهه رجب لکيو آهي، ڪن ستاويهين رات معراج واري لکيو آهي رجب جي. سائينء جو نور مبارڪ جو منهنجي بطن پاڪ ۾ آيو، چئي رات آيو، سڄي رات مبارڪ باد جا آواز ٻڌندي رهيس ۽ آسمان کان گولا نور جا لهي منهنجي گهر کي سلامي ڪري واپس پيا وڃن، سڄي رات گولا ئي نور جا گولا ها. صبح جو اٿيس ان سوچ ۾ ته رات کان حالات ئي ٿيا آهن، الائي ڇا ٿيو آ. سوچ ۾ دلو پاڻي جو رکيم مٿي تي خالي. ته پاڻي ڀري اچان توڻ پاڻي جي لا. اتي وڃان ته يادگيرو آيو، ڏول وسري ويو، رسي وسري وئي. ائين سوچيندي کوهه جي ويجهو ويس. ويجهي ويس، ڏسان ٿي ته ڄڻ پاڻيء ۾ جن پئجي ويا. پاڻي جهمريون هڻندو وڃي ڪناري سان لڳو ۽ چيائين الصلوة والسلام عليڪ يا رسول الله. مون کي چيائين اما آمنه هاڻي توکي ڏول رسيء جي ضرورت ئي ڪانهي، منهنجي حبيب جي اما جڏهن به اچي ڏول رسي نه آڻ، مان کوهه جو پاڻي تنهنجي سڏ تي ڪنجن سان لڳي بيهندس. سبحان الله جو تون منهنجي محبوب جي اما آهين. اما فرمائي ٿي مان دلو پاڻي جو ڀري مٿي تي رکيو آ، هلان پئي ته بار محسوس ڪونه ٿو ٿئي، پٿرن تي قدم پيا اچن پير ته مون کي پٿر ڪونه پيا لڳن، ميڻ بنجي پيا وڃن. منهنجا پيارا دوستو بزرگو! اما اما آمنه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، مان پاڻي کنيو پر پاڻيء جو بار محسوس. محسوس نه پئي ٿيو. غيبي آواز آيو، آمنه محبوب جي اما! توکي بار ڪيئن محسوس ٿيندا جو ملائڪ دلي هيٺان پر ڏيو پيا هلن. سرڪار ڪي آمد، آقا ڪي آمد، علي ڪي آمد، مزمل ڪي آمد، مدثر ڪي آمد، طٰها ڪي آمد. ملائڪ پر ڏيو پيا هلن. دلي کي ڪهڙي طاقت آ؟ جڏهن مان گهر جي ويجهي آيس، صبح جو ٽيم هو، اٺ، گهوڙا، ٻڪر، دنبا، اهي سڀ ٻڪريون چرڻ پيون وڃن، پر جيئن جو مون تي نظر پئي ته ڌڻ جا ڌڻ موٽي مڙي پيا اچن. مون کي مبارڪون پيا ڏين ۽ چون پيا ته اما ڳنڍ جني جي گوڏ ۾ آٻوڙا پوشاڪ، اڄ انهن جي اوطاق راجا رجهي آئيو. پکين جا ولر اڏامي منهنجي گهر تي ويٺا، اهي مون کي واڌايون پيا ڏين ۽ ڇا پيا چون ته آيا آس ٿيام، منهنجا ٻارو چل ڀنڀور ۾، پسي پهه پل وڄامسين، منهنجا نيسين نيڻ ٺريام، پوء گوندر سڀ وسريام، سکن شاخون ڪڍيون. امان ٿي چئي ته ادا ذڪر الله هڪڙي گهٽي هئي ان ۾ ويڙهون ڪتا رهندا هئا. پاڻ وٽ ڪجهه ڳوٺ اهڙا هوندا آهن چوندا ابا هتان خان سان گذر ڪتا انهن جا ڏاڍا ڪسر. اسان وٽ مڪي ۾ به هڪڙي گلي، گهٽي، ائين مشهور هئي. مون کي ڪم پيو، مان ان گهٽيء ۾ پئي وڃان. ماين منع ڪئي، اما آمنه اهي ڪتا خراب اٿئي. پر مان وڃان پئي، جڏهن ڪتن جي مون تي نظر پئي. ڀونڪيا ڪون پڇ لٽڪائيندا منهنجي قدمن تي بيهندا ويا. سڄي گهٽي پريشان ٿي وئي. امان آمنه ڪهڙو تعويذ ٻڌل آ، ڪهڙو ڌاڳو ٻڌو اٿئي، ڪتا توسان ڪڇن ئي ڪون ٿا. پاڻ فرمايو، ڪتن کي ڪهڙي طاقت آ جو ذري ذري جو نبي منهنجي بطن ۾ اچي چڪو آهي. فرمايو ٿي، نو مهينا اهي مبارڪون نبيء مبارڪون ڏيندا رهيا، 12 رات ربيع الاول جي آئي. شيخ رباب اما به ٻڌايو ته اندران به ڪنڊي لڳل هئي. در بند هو ۽ مون کي ته محسوس ئي ڪونه هو ته ڪو مون کي ٻار آهي. اسان جون مائون ڀينرون حملن سان ٿينديون آهن ته گهر ڀاتين کي محسوس ٿيندو آهي ته فلاني کي حمل آهي. امان چئي ٿي نون مهينن ۾ مون کي ياد ناهي ته ڪنهن مائي مون کي چيو هجي ته امان ڪائون مهينو آ توکي حمل آ نه جيئن مان هيس تيئن هيس. ٻارهين رات خبر تڏهن پئي جڏهن ٽي مايون مون گهمندي ڏٺيون اٿيون ڪير آيو؟ ڪنڊي لڳي پئي آ، ڪٿان آيون آيو؟ مڪي جون به ڪونه ٿيون لڳو. هڪڙي چيو ته مان بي بي حوا آهيان، ٻي چيو ته مان بي بي مريم آهيان، ٽين چيو ته مان بي بي آسيه آهيان. اسان کي الله سائين پنهنجي محبوب جون دايون ڪري موڪليو آهي. حورون آيون، دايون به بي مثال، حورون به بي مثال. اما فرمائي ٿي، صبح جو ٽيم هو، خرج من بطنه النور، منهنجي پيٽ منجهون نور نڪتو، نور. اهڙو نور جنهن جي روشني ۾ يمن شام جون مون ماڙيون ڏٺيون. وري امان سوچيو ته ڪي ماڻهو تبصرو ڪندا ته ماڙيون مڇين ڏسڻ ۾ اينديون آهن. امان فرمايو، ماڙيون ته ڏٺم پر اٺن انهن ملڪن ۾ گاهه پئي چريا انهن جا ڏند به هڪ جهڙا ڏٺم. ايڏي روشني، ايڏو نور. وري ڏسان ته پکي پاڻ ۾ مبارڪ. وڻ وڻ ڏي جهڪي پيو آ، مڇيون دريائن ۾، سمنڊ ۾، ۽ منهنجا پيارا جانور اٿي پيا. انهن مڪي واري ماڻهن جا در ٿونا هڻي ٺڪائي چيو، مڪي وارو جاڳو، جاڳو آيا، جاڳو ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. چو چو ڄائي ڄام. رسول جي کليا باغ بهر. باغ باغيچا موريا لا آء تو انور ڄائي ڄام. سڀ ملي چئو سائين جي خوشيء ۾. ڄائي ڄام رسول جي خوش کليا باغ بهر. اي انب ۽ ناريون ڪي ويڙا ڦريا تون ته ڪنوران. الله سائين فرمايو، توتن انبن کي، ڪيلن سڀني ڦوٽن کي، نڪرو منهنجي يار جي خوشي ملهايو، منهنجي حبيب ڪريم جي استقبال ۾ ٻاهر نڪري اچو. انب ۽ ناريون ڪيوڙا ڦريا توت ڪنوران. من ٽن وير وسايا لا تو کليا چمن چوڌر ڄائي ڄام کليا باغ بهار ادا ڄائي ڄام رسول جي کليا باغ بهار. سرڪار ڪي آمد، آقا ڪي آمد، علي ڪي آمد، مزمل ڪي آمد، مدثر ڪي آمد، طٰها ڪي آمد. لبيڪ يا رسول الله لبيڪ لبيڪ. سڀئي جانور اٿي پيا، سڀ هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين. منهنجي محبوب ڪريم جي امان جي فرمائي، جيئن دنيا جي تختي تي پهتو ته اڳ ۾ سڄ. رب هب لي امتي، مولا امت کي بخش ڪر ۽ منهنجي حوالي ڪر. ادا هي پندرهين صدي آ. چوڏهين کان ادا ذڪر الله جانورن پناهه گهري. حضرت يعقوب جي پٽن چيو ته يوسف بگهڙ کائي ويو. ته حضرت يعقوب عليه السلام جهنگ ۾ ڊوڙي آيا. فرمايائون، او بگهڙو! منهنجي يوسف کي اوهان کاڌو آهي؟ سڀئي ٻاهر نڪري آيا. الله جا نبي اسان تي حرام. سچ پيا ڳالهايو، سچ. تسين بلڪل سچا، جي غلط بياني ڪنداسين، خدا اسان جو حشر چوڏهين صدي جي مسلمانن سان ڪندو. پوء 14 گذري ويا. پندرهين جا منهنجي ذهن ۾ 40 کن جو هوندو. 43 سال اهي به گذري ويا. پندرهين جا ليڪا ماڻهو لنگهي ويا. اخبارون پڙهون ٿا هيڏانهن پنجاب شهر جون ته ملڪيت زمين ڦٻائڻ. ماء کي قتل ڪن، پيء ماري وجهن، اهڙو دور اچي ويو آهي. پر پوء به محبوب جي صدقي آيون فضيلت واريون ڪونهن. تون اسان ته مسلمان آهيون جهڙا به. ابو جهل وارا آيا سائين وٽ. تون تون ٿو چوين ته مان الله جو حبيب آهيان، محبوب آهيان. اڳين نبين جي ماڻهن بي حرمتي ڪئي يا ڪجهه، انهن تي جبل وسي پيا، شڪليون صورتون ڦٽي ويون. رات جو سمهندا ها ته انسان، صبح جو اٿن ته ڀولڙا. اسان ته ڪمي ته ڪا ڪانه ڪئي آهي. پٿر توکي آيا، نماز پڙهين ٿو ته پشت تي اوجريون رکيو ٿا ڇڏين. اسان کي ته ڪو پٿر به ڪونه لڳو. الله جي حبيب کي ڏس ته مٿي تي آهي ته رب ڪريم قرآن نازل ڪيو. ما ڪان الله ليعذبهم وانت فيهم. منهنجا ڀائو هنن کي کٽي کنيو آ، عذاب گهري ٿا وٺن، پر مان ڇا ڪيان؟ هيٺ ٿو نهاريان ته تنهنجي صورت پئي نظر اچي. پوء تو هڪ محبوب جي سر تي پٿر. عذاب نٿو ڪيان، اهي ته ڦٽيا ته پيا آهن، پر منهنجا پيارا ڪافر هوندي به خدا انهن جون صورتون ڦيرائي ڪونه. محبوب جي سر تي. اسان سڀني امتن ۾ ڀلاري خير واري امت آهيون. پوء هاڻي کڻي اسان گس ڇڏيو آ، اها ٻي ڳالهه آ، پر پوء به اڄ به اسان جو شمار فضيلت واري امت ۾. اڃا لڄپال رڄ لڄ رکندو، ننگدار ننگ رکندو. پيارا مسلمان ڀائرو! هي ڪرم نوازي انهن دعائن جي آ. الله فرمائي ٿو منهنجا محبوب ڪجهه به ٿي وڃي تنهنجي امت جون شڪلون ڪونه ڦيرائيندس. ها باقي جيڪڏهن ڪو ماڻهو بد مذهب ٿيو وڃي ڪلمو پڙهي پيو پر ان جو عقيدو خراب ٿي ٿو وڃي ته هي جيڪي جايون آهن نه، هتان رب روشني کڻي وٺي. اها روشني آهي مديني جي فيض ايمان سان. هتان واري جيڪڏهن رونق مڻيا ختم ٿي وڃي، سمجهه عقيدي ۾ فرق پئجي ويو. عقيدو درست ڪونهي. ٻيڙيون ٻيڙائتن جون، ٻڀيهان ٻٽيهه، سريدر آ سڀ ڪو، پر لڄ نه ٿن ليء، سوا هوتن ريء، ڪنڌيء پڄندا ڪين ڪين. سائين فرمايو منهنجي امت 73 فرقا ٿيندي، ان مان 72 گمراهه هوندا، هڪڙو حق تي هوندو. ان جي ڪري اسان گهٽ وڌ ڪونه ڳالهائيندا آهيون پر پنهنجي سنت جماعت کي سمجهائيندا آهيون ته ادا 72 ٻيڙين ۾ ٻيڙي پيو هلائين متان ڪنهن جي چڪر ۾ اچي وڃين. هوش ڪري هل هنجهڙا يار، ٻڌجم ٻيل ٻگهن سين. متان ٻگهن واري جماعت ۾ وڃي. ٻگها تون ٻاهر اڇو ڪيڏو آهين. اندر تنهنجو ڪارو مڇيء ماء کائين، اڃا به پيو چوائين ته پکي آهيان پرين جو. ٻاهر تون ڪيڏو اڇو آهين، اندر ۾ وري حسد. يوم آزاديء پاڪستان ملهايون ته مرڪي ويٺو، گڏ ويٺو کائي آفيسر. يوم اقبال جي موقعي تي شريڪ آ، قائد اعظم جي ڏينهن ملهائڻ تي شريڪ آ، وري مديني جي سائين جي ههڙي ميلاد بدعت آ، دين جو ترو ڪري ڇڏيو. محبوب جي ميلاد جي لاء تنهنجي فتويٰ آهي، جتي نه ڍول ڌماڪو آ، صاف سٿري ماحول ۾ اسين مٺي مصطفيٰ جا معجزا بيان ڪيون، سائينء جو ذڪر بيان ڪيون. سو وري بدعت آ. اهو بدعت آهي ان کان وڌيڪ ٻي بدبختي ڪهڙي ٿئي. ان جي ڪري رب پاسو ئي ٻيو ورتو ته لقد من الله علي المومنين اي مؤمنو اي ٻگهيا فقيرو منهنجو احسان اوهان تي آ مڙس ماڻهو ٿي منهنجي احسان کي ڄاڻ. مان ٻين کي ٻڌائين هئي اوهان مؤمن کي ٿو چوان ٻئي تي مياري ڪانهي. ٻئي تي ميار ڪانهي، اوهان مؤمنن تي ميار آ، اوهان کان مون کي اميد آ ته منهنجي محبوب جا جشن. ملهائجو، منهنجي مصطفيٰ جون خيراتون ڪجو، منهنجي محبوب جون خوشيون ملهائجو، پوء مان اوهان کي به بلند ڪندس، توهان جا گهر ويرا آباد فرمائيندس. صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. اما آمنه ٿي فرمائي، ايندي سجدو ڪيائون امت جي لاء، ڦٽائي گهور ٿو فرمائي ته رات جا پيئو ڏات رکان گهريائين ڏات اڃا پئي آ رات ادا اهڙي ڏات اڳ نه گهري ڪنهن مينڌري. 1.25 لک نبي آيا، ڪنهن به امت جي لاء اهڙي دعا ڪانه گهري، جهڙي دعا اسان جي لاء مديني وارو سائين ڪئي. اما ثوبيه ٿي فرمائي، جڏهن منهنجي هٿن ۾ آيا، مون به ڪيئي ٻار ڏٺا، پر ايندا ته مٿا گنجا، ڪٿي ڇٽو پاٽو وار يا مڪمل نه، اکيون پوريون پيون آهن. پر منهنجا جڏهن سائين آيا ته وڏا زلف ها، تازي ڦڻي ڦريل هئي زلفن جي. اکين ۾ تازو ڪجل، مرڪ منهنجي سائينء جي چهري تي. مرڪندا دنيا ۾ آيا. منهنجا پيارا مسلمان ڀائرو! جنهن جي اندر جنهن جي طرف سائينء پئي نهاريو، اهو فدا ٿي بيٺو. تنهنجي زلف جي بند ڪمند وڌا، هت حيران هزارين من رڳو. تنهنجي زلف جي بند ڪمند وڌا، هت حيران هزارين مان رڳو. ڪئي مست ٿيا مٿي ڌوپ بنيا مستان. هزارين مان رڳو. تنهنجي شاهي دستر خوان مٿي مهمان هزارين مان رڳو. اسان جي هتان جي هڪڙي چاچي فرمائش ڪئي، اهڙو سهڻو سائين ٻاهر ٻنيء تي نڪتا باغن ڏي. هڪڙو يهودي جوان ڇوڪرو ٻڪريون پيو چاري. سائين هن سان وڃي حالي حوالي ٿيا. ڪهڙا اوهان جا حال آهن؟ اوهان جي ڳوٺ جو ڪهڙو حال آ؟ سائين جو ڳالهايو. سائينء جي چهري ۾ جو ڏٺائين ته دل کسجي وئي. دل محبوب کڻي ويا. شام جو گهر آيو، پر خوشيون منهن تان ختم، کائڻ پيئڻ ختم، ڏينهان ڏينهن اڀرو ٿيندو وڃي. مائٽن ڊاڪٽر گهرايا. شگر ته ڪانه لڳي آ اسان جي ٻچي کي. ڏينهان ڏينهن ڳرندو پيو وڃي. ڊاڪٽرن چيڪ به ڪيا، شگر به ڪانهي. اندروني بخار هڏيء جو به ماڻهو کي ڳاريندو آ، اهو به ڪونهي. هيباٽائٽس سي جڏهن جوڙ جيرو رت نه بنائيندو آ ته به اها ڪيفيت ٿيندي آ. الائي ڇا ٿي ويو اسان جي ڇوڪري کي. ٻڪريون به چارڻ وڃي پيو پر اهي مانيء وارا مزا ختم ٿي ويا. قرب ۾ جو قيد ٿيو سو لا دوا لاچار وا. برهه جي بيماري وارن جي دوا ديدار وا. سبحان الله. جن کي فراق تن کي ڇا ڪنديون ڦيڻا ڦڪيون جيئن وڇوڙو جيئن وڇوڙو تيئن وڌي هي عشق جو آزار. ٿيو سو لازوال لاچار آ. برهه دل درد هيڏا چئو ڀلا ڪيئن چوان ڪٿي سر ڏيون پيا سور وٺجن هي عشق جو واپار آ. هي عشق جو واپار آ. پني جو قيد ٿيو سو لادوا لاچار آ. ٻڪريون ٿو چاري گهر ويٺو آ اڪيلو، يارن جون ڪچهريون ختم ٿي ويون، چهري تان مرڪون هٽي ويون، نديون لڙڪن جون وهن پيون، جي جبل ۾ ويٺو آ ڇانو ۾، اتي ٻڪريون چرڻ چرن پيون، هي پيو چوي ته آيل ٻاروچو. سڄڻ مون کي ياد پيو. هي ڀينر ٻاروچو پنهل مون کي ياد پيو. ڀينر مون کي ياد پيو. هي کڻندس پير پنهونء جو الاميان. او لڪن منجهي ڏيئو، آيل ٻاروچو، پنهل مون کي ياد پيو. هن جو روئڻ ڏسي ٻڪريون ڊوڙيون اچي. ٻڪريون پيون روئن. ڌنار اچو پڇن ادا. تو جڏهن کان اهو جوان مليو آ، تڏهن کان تنهنجي حالات تبديل آ. ڇا ٿي ويو آ؟ چي ادا مان ڇا ڪيان هن دل جي حفاظت ڏاڍي ڪيم پر پوء به ويچاري لٽجي وئي. اچي اهڙا ڪنهن وار ڪيس هڪ ڪوڪ ڪري پوء ٻٽجي وئي. حاذقت هزارين آيا مگر ويا ڏسڻ سان هوش اڙي. يڪ راهه ٿي سڀ چوڻ لڳا هيء قيمي وانگي ڪٽجي وئي. وريو شام جو گهر اچي مائٽ پريشان ڪئي ڏس ڏنو هيڏانهن هڪڙو حڪيم ٿو رهي ڏاڍو ماهر آ. صرف نس ڏسي نه بلڪه ائين ڏسي ٻڌائيندو ته هن کي هيء بيماري آ. فيس ان جي ڳري آ. مڙئي ٻه ٽي ڍور به کپائي پٽ جي علاج جي خاطر ان حڪيم کي گهرايون. وڏي فيس ادا ڪيون. حڪيم صاحب آيو. پاڻ چئي ته مان اڪيلائيء مان هن کي پڇندس ته ڪهڙيون تڪليفون آهن. ڪمري کي بند ڪيائون. جوان بلڪل ضعيف ۽ ڪمزور ٿي چڪو هو. نيڻن کان ڳلن تي منهنجا پيارا ندين جا نشان بنجي ٿي چڪا ها. ڪو حڪيم، ڪو طبيب پاسي ۾ ويهي. نوجوان، مان تنهنجي بيماري کي سمجهي ويس. سچ ٻڌاء، ڪو يار تنهنجي دل ته ڪونه کڻي ويو آهي؟ هن اکيون کوليون ته حڪيم ڪم جو مليو، جنهن منهنجي بيماري پڪڙي وڌي. بيماري جهلي وڌي آ. چيائين حڪيم صاحب سچ ٿو چوين، هي مون وانگي نه لٽي ڪا لٽي لئون اديون عشق آريء جي. ڀينر عشق آريء جي. ڪانه ٻڌي سون ڪاٿئين الا ميان. ڪانه ٻڌيسون ڪاٿي الا ري قصور ڪٺي ڪا ڪٺي را اديون عشق حڪيم صاحب دل به وئي دلبر به ويو. دل به وئي دلبر به ويو، آئون ڪيئن سهان اهي سور ٻئي، چاهي مارن چاهي جيارن، مون ڪيون منظور ٻئي. حڪيم صاحب مائٽن کي گهرايو. بيماري منهن جهلي آ. هن جي دل مديني جو مير کڻي. يا سائين اچي يا هي اوڏي وڃي. ڪم ٺهندو. مائٽ دل ۾ سڙي ته ويا يهودي ها. پٽ جي خاطر ته متان ماڻهو طعنا ڏين. سائين وٽ ويا سهڻا. الائي ڏينهن کان اسان جو ڇوڪرو جوان آ. توهان جي محبت ۾ بي قرار اسان کي ڪونه ٻڌائين اڄ حڪيم اسان کي بيماري جهلي ڏني آخري پساٽ نه ماني ٿو کائي نه چوي ٿو ته محبوب جان به ڏيکاريو مهرباني ڪيو توهان جو سڪايل آ سائين پنهنجي غلامن کي فرماء ته هلو. اوهان منهنجا وڏا عاشق ڏٺا آهن اڄ هلي معصوم ڏسو. جنهن وقت ۾ جان به دروازي تي آيو ته بلڪل بستري تي ڄڻ زنجير پئي ائين گوشت ختم ٿي ڳري ويو. سائينء جو اندر آيا. ايڏو ڪمزور پر هڪ دفعو عشق اڇاري ڇڏيو. اٿي بيهي رهيو. سائين کي ڀاڪر پايو. قدمون ۾ مصطفيٰ ڪي قدمون ۾ مصطفيٰ ڪي ميرا مزار هوتا وو خاڪ پاڪ هوتي مين خاڪ سار هوتا قدمون ۾ مصطفيٰ ڪي. في الحال سائين جي ڀاڪر ۾ آيو، خوشي ۾ دل ڦاٽي. اميد ئي ڪانه هئي ته ڪا ملاقات ٿيندي. سهڻا هاڻي سيني سان لڳايو اٿئي ته هاڻي پارت به ڪر. اڳي پيو سلام موڪليندو هوس. منهنجا حال حبيب کي صبا ساري ڪجان. عيبن ڀريو آهين اعليٰ مرسل مون نه مٽجان منهنجا حال حبيب کي صبا ساري ڪجان. ڪلمون پڙهي ۽ روح پروان. يهودين کي سائين چيو، هاڻي اوهان جي ڪم جو ڪونهي. اسان جو غلام آ، ڪلمون پڙهيو اٿئي. اجازت ڏيو ته مديني کڻائي وڃان. مديني کڻائي آيا، غسل ڪفن ٿيا. سائين ڪريمن پاڻ نماز جنازه پڙهائي. پاڻ جنازي سان گڏ پئي ويا، اکين مان نير وهن پيا. ته حضرت ابو هريرو جنازي ۾ شريڪ ٿيو، پر سڄو پير ڪونه پيا رکن، پنجن تي پيو هلي. سائين ابو هريره نه مديني جا سائين هلن پيا پر سڄو پير نه پيا رکن زمين تي. ابو هريره عرض ڪيو سائين تڪليف آ؟ فرمايو تڪليف نه آهي منهنجي عاشق جي جنازي ۾ الاهي ملائڪن اصرار ڪيو ته رب اجازت ڏي ته مصطفيٰ جي عاشق جي جنازي ۾. ڪانجهي ٿي اچون سائينء جي ديواني جا ايترا ملائڪ آيا آهن جو هاڻي گنجائش ئي ڪانهي سڄي پير رکڻ جي. پاڻ قبر ۾ به لاٿائون پاڻ هٿن سان قبر ۾ سمهاري قبر کي چيائون قبر! منهنجي عاشق جي توکي پارت هجي. منهنجي هن ننڍڙي عاشق کي سنڀالجان. واه واه. زندگي حقيقت ۾ بس اسي ني پائي هي. مصطفيٰ ڪي قدمون ۾ جن موت آئي هي. دوستو مون کي ٻي جاء تي وڃڻو آ ٽيم به ٿي ويو آ بس پاڻ کي سڌاريو نماز پڙهو سچ ڳالهايو پاڙي اوڙي جو ادب احترام ڪيو نياڻي سياڻي جو احترام ڪيو ماء پيء جي خدمت ڪيو الله توهان جا ٻيڙا پار ڪندو. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. چئو به گڏ. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو ته هوندو. ويڄاري سينگاري پارائي سرمو. مائون پنهنجي ٻچن کي وينجهاري سينگاري پوء کاڏي لوڏي ڏي انهن کي کلي. سائين عاشق جو منظر ٿو بيان ڪري. تو وينجهاري سينگاري پارائي سرمو. پوء کاڏيء کي لوڏي تو کلايو هوندو. تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو. امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو. وجهي چيچ ۾ چيچ تو ويڙهي سڄي ۾ تو ويڙهي سڄي ۾. سبحان الله. ٻار جڏهن پير کڻندو آهي هلڻ لا پوء مائي هٿ ۾ هٿ وجهي ماء ان کي گهمائيندي آهي ويڙهي ۾. عاشق اهو منظر ٿو بيان وجهي چيچ ۾ چيچ تو ويڙهي سڄي ۾ تو ويڙهي سڄي ۾. پوء عربيء کي امان تو گهمايو به هوندو تو عربيء جو پينگهو لڏايو به هوندو حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڏايو به هوندو. مرشد جنهن جو دستگير تنهن کي نر نه لوڏو. جنهن جو عبدالقادر پير تنهن کي نر نه لوڏو. جنهن جو عبدالقادر پير تنهن کي نر نه لوڏو. يارهين ٻارهين ڪرڻ ثواب آ، دشمن لاء هي جيئري عذاب آ، دشمن لاء هي جيئري عذاب آ. جن مصريون ورهايا کير تنهن کي نر نه لوڏو آ، مرشد جنهن جو دستگير تنهن کي لهر نه لوڏو آ. بغداد شهر جي ڪي نشاني تي اچيان لميان. چيڙان هو بغداد شهر جي ڪي نشاني. اچيان لميان چيڙان هو. تن ميري پرزي پرزي جيوين دردي ديان ليران هو. هن ليران the گلي پاڪي ڪفني مين تو رلسان سنگ فقيران هو. بغداد شهر the ٽڪڙي منگسان باهو مين تو ڪرسان.